السلام عليكم ورحمة الله وبركاته. يعني بدنا نسوي اليون بأدوات بسيطة. هاي عندنا LED هين، هذا موصل طبعا ببطارية، وهاي مكبرة مع بقايا اللمبات هاي بالشكل هذا. هاي المكبرة فأحطها هنا. شو تسوي؟ شو تسوي؟ تعطيني إضاءة مضاعفة. شو اسوي بيها عاد؟ احط لها مرايا معاكسة هين، وهذا بالمشرط هاي هذا اقصها اظبطها عشان تعطيني اضاءة كاملة تعبي المسافة هاي بين اثنين، هاي وهاي، تعبي المسافة وتعكس الضوء فتعطيني كأنه اليون عادي يعني. يلا بس اخلص هذين، قاعد اجهز الادوات ايش، بس اخلص كامل انشر لكم اياه واشوفكم. هي شغلتها بسيطة طبعا جدا. الاساس هاي حاضنة اليون، هاي الاساسية هي حاضنة اليون هاي، وهذنا مرايات هاي نجيبهن من ابو البلور هيش هنا يجن. هذن طبعا يكبونهم بس اللمبة تحترق، هذا نكبه. وهذنا نجيب عدسات محدبة، حصرا محدبة مو مقعرة، محدبة عشان تعطينا إضاءة. وهاي الأساس نحط واحدة هين، طبعا ليها مجرى هين، نحط لها هاي هيش، ما شايفين؟ نحس ضوءها خفيف بس هي ضوءها قوي صار، لأن الضوء تضاعف، المكبرة تعطي الضوء، ما شايفين شلون؟ تعطي الضوء قوي. فنحطها من الطرفين ونحط لها مرايات هين هين بالحاضنة، هين نحط لها مرايات على الطرفين طبعا. فبعدين هذا نعطيكم النتيجة النهائية بس اخلص، بس اسوي الطرف الثاني.